aujourd'hui on va parler du danger de la combustion de quelques matériaux organiques. Et dans le sens de cette matière dorose ديال السنه الثالثه اعدادي هذا الدرس اللي هو يتحدث حول اخطار ديال احتراق المواد العضويه. Donc on a déjà vu que les matériaux ils sont composés de trois familles. La famille l'oula ديال les verres, ou qu'il y a tania ديال les matières plastiques ou bien organiques. Donc déjà on a organique, fait avec les plastiques, le bois, le carton, etc. Et on a vu aussi que les matériaux qui font les métaux. Donc on a focus sur l'احتراق, la combustion, ou les dangers qui nous jouent à la combustion. Donc, première chose, on va définir qu'est-ce que ça veut dire un matériau organique. Donc, on va parler d'un matériau organique. Un matériau organique. Un matériau organique. Donc, on va parler de carton, etc. Donc, un matériau organique, c'est un matériau qui est dérivé de la nature ou bien l'industrie, mais la source d'eau c'est qu'on a aimé la nature, la source d'eau la nature. Donc comme il y a des noyaux qui est naturel ou qui est artificiel, c'est la deuxième chose sur le mot dernier artificiel. Artificiel. Donc, il y a deux exemples. Maintenant, on va parler du coton. Le bois, l'artificiel, je m'en dis pas, l'artificiel, le bois, et etc. Le sucre. Donc, on va dire l'artificiel. L'artificiel, le bois, c'est le papier. Papier, le bois, le carton, le plastique, et ainsi de suite. Donc, il y a des exemples. Nous y avons des cas d'autres, nous y avons bien. Voilà qu'il physique, il y a des gens qui كيمياء هي الفيزياء والكيمياء. احنا بغينا نديفينيو نعطيو ان ديفينيسيون ديال هذا الماتيريو اورغانيك. ماتيريو اورغانيك كلهم هاد العناصر هادو الى جينا نشوفو التركيبه ديالهم من الداخل اون فوا تخوفي كو ال سو كومبوز دو ديز اتوم. Donc, principalement, l'essence des atomes d'hydrogène et des atomes carbone. Donc, tu as les atomes du carbone, à la fois, d'hydrogène et le carbone. Donc, il est quelque définir un matériau organique. Un matériau organique, c'est un matériau qui se compose principalement ou bien nécessairement, il se compose d'hydrogène et de carbone. Nécessairement. Il est là où les confusions jugent. Confusion le carbone ou l'hydrogène. Alors, le mède, il est là quand tu as le carbone ou l'hydrogène, ce n'est pas un matériau organique. Alors, je ne sais pas où il y a. Donc, d'arrouer, il faut qu'il y ait là. Mais c'est pour d'arrouer, mais qu'il y ait une autre son rive juge de l'hydrogène. لا يقدر يكون الكربون والهيدروجين وتزاد على الاكسجين وتزاد الكلور وتزاد بزاف الانواع اخرين. ولكن في الاساس ملي غنجي نفرز خصني جو دوا تروفي الهيدروجين اي لو كاربون. خصني نلقى الهيدروجين ونلقى لو كاربون. دونك هنايا خصنا نانسيستي على كو لا ماتيير ولا لا ماتيير اورغانيك او بيان لو ماتيريو اورغانيك سي ان ماتيريو بيان سي اون ماتيير كي سو كومبوز نيسيرمون او بيان برانسيبالمون دي اتوم d'hydrogène et du carbone. Fait l'hydrogène, on fait le carbone. Donc pour montrer que la matière organique ou bien un matériau organique, il se compose d'hydrogène et du carbone, à laquelle il y a l'expérience, il y a pour cet endroit, on va répondre. Donc on va prendre un papier, donc on a besoin d'un papier. Voilà, un papier. Il y a il a le papier ou la combustion d'air. Je n'ai pas la combustion. Voilà.
يعني غنحرق مثلا غناخد واحد الطوسيه نحط فيها هاد الغرقه ونجعل فيها العافيه دونك لا كومبيسيون ونجيب هنايا واحد لونطو نواغ اللي هو القمع هاد القمع هذا غنربطو بواحد القنينه انا غنقولو دابا تجربه فوالا نديرو هكا ونديرو فيها لو دو شو لو دو شو انا نكتبو هنايا او دو شو راه هاد لو دو شو سبق ليكم نتوما شفتوه في السنة الماضية اللي هو ماء الجير هاد ماء الجير تيكون صافي ولكن أثناء تفاعله مع ثنائي أكسيد الكربون يلسو تخوبل دونك شنو غنلاح إلا شديت هاد لونطونوا هذا هاد البابي اللي كيتحرق غيطلع ليا الدخان بطبيعة الحال وهنا جو في فواغ كي كاين لا كونستريكسيون ديال لي بوان دو هنايا كيتقول ليا لو في حين ان هذا il se trouble donc je remarque que l'eau de chaud se trouble donc دائما نتندن نعطيه تيقول لك qu'est-ce que ça veut dire donc qu'est-ce qu'il montre que quand l'eau de chaud se trouble donc l'eau de chaud se trouble هادشي كي دير علاش دونك il y a CO2 هنايا لي بوان دو الى بغيت ندير لا ميزون ريفيدونس دو لو جو بو اوتيليزي ان انديكاتور اللي هو لو سيلفات دو كويفر انيل يعني غنجيب واحد كيما تاع النحاس غبرة بيضاء كنحطها هنايا اون فوا تنحطها غتولي زرقاء راه ليكزيستونس التحول ديال ديك الغبرة البيضاء الزرقية دليل على وجود الماء لان داك الحلول ملي كيتفاعل مع الماء كيبانو ليا ايلوث النحاس دونك لو سيلفات دو كويفر انيل هو اللي كيدير ليا هاد كندير لا ميز اون ايفيدونس دو لو دونك لا ميز اون ايفيدونس دو سي او دو جوتيليز لو دو شو كي فا سو تخوم لي الوغ نفس الشيء هنايا الوغ شنو كنستنتج كنستنتج بان لا كومبيستيون ديال هاد لو بابي كونت ليا الماء وكونت ليا ديوكسيد دو كربون دونك حنايا مثلا بغينا نديرو هادشي كمعادله كيميائيه هادشي شفتو العام فايت لو بابي هنا عندي لي بابي ما عرفتش انا لا فورمول ديالها درت لها لا كومبيستيون دونك كون جو بارل دو لا كومبيستيون دابا كنهضر على لا كومبيستيون اللي هي احتراق هاد لا كومبيستيون هادو دائما فين كتكون في الهواء دونك في لو ديوكسيجين سي تادير سي تي رياكسيون افيك لو ديوكسيجين دونك هاد البابي هذا غي فارياجي افيك كوا افيك لو ديوكسيجين فوالا شنو الجليه il va donner donc la flèche il va donner quoi l'eau l'eau qu'on a fait bien au OH 2 O oui plus quoi plus le dioxyde de carbone parce que j'ai montré que l'eau de chaud se trouve alors il y a l'existence de CO2 deuxième je voulais faire une fin de had muadala ou la had muadala nous parlons par quel chemin donc là je vais deuxième had le papier hada فيه مكونات فيه ذرات تفاعلت مع ثنائي اكسيد الكربون تنعرف انه اثناء التفاعل الكيميائي دوك الذرات اللي كانوا هنايا كان خصني نلقاهم هنايا المهم كيتبدل غير التركيبه ديالهم كان هنايا اش 3 او شي حاجه هنا غيولي اش 2 دونك كيتبدل غير فقط الطريقه باش تركبهم انا غنبداو نشوف الانواع اللي كاينه هنا فوالا كاين الاكسجين كاين الكربون كاين الاكسجين كاين الهيدروجين دونك كاين ثلاثه انواع كاين الهيدروجين كاين الاكسجين كاين الكربون هنايا كاين عندي الاكسجين هنا ما عرفتش شنو فيه الو عندي خصي يكون عندي نفس النوع قبل وبعد هنا عندي الاكسجين هو هنا عندي الاكسجين هو شنو اللي عندي هنا زايد هنزيد عندي هنا الكربون والهيدروجين الو منين ما يجيني هذا الكربون والهيدروجين راه ما يمكنش يجيني من او دو في الهواء ها هو مشى لهنايا الو غادي جوج بزز منهم اللي غايجيو الهيدروجين هذا والكربون غايجي من هنا دونك هاد البابي هذا راه كاين الاصل ديالو شنو فيه الهيدروجين والكربون Donc, faire le hydrogène et le carbone, alors je peux déduire que l'hydrogène et le carbone, ce sont des constituants du papier. Alors, le papier, c'est un matériau organique. Ah, c'est ma question. Je n'ai pas dit que le papier, c'est un matériau organique. Alors, je dis que l'acide d'hydro, le carbone et l'hydrogène, ben, il y a une matière. Alors, l'existence de l'eau, le dioxyde de carbone, il y a une liquide à la croix de l'âge. Il y a une combustion de la matière. بلاستيك الورق كارتون خشب الى اخره وقال لك لو دو شو سو تخوم او قال لك ليكزيستونس ديال سي او دو وكاين لو شتي غير تلقى جوج نواتج راه هادي سيتي ماتيير اورغانيك
Donc, ici, vous avez le magnat. Est-ce que le papier est une matière organique? Oui, c'est un matériau organique, car on a dans les produits de la réaction l'eau et le dioxyde de carbone. Dioxyde de carbone, vous avez le dioxyde de carbone, et aussi O2. Bon, normalement, ça, c'est quand on parle de la combustion complète. Mais quand on a la combustion complète, c'est la carrière. Il existe un autre type de la combustion, la combustion incomplète. Je te l'ai fait, et on a fait ça. غير كامل الاحتراق غير كامل اللي هو الاحتراق تيجي عليه نواتج زايده على هذا دونك كاين كنلقى لو مونوكسيد دو كربون نقدر نلقى سي او نقدر نلقى الكربون مي دوطخ ماتيير فهاد الدرس هذا اللي كيهم اساسا هو انه كاين دي ماتيري اورغانيك اللي تنحرقهم تيعطوني دي غاز اللي هما سو سون دي غاز تري تري اوكسيك تنهضرو لي غاز اوكسيك فوالا دونك par exemple, si j'ai pris un plastique, le PVC. Le PVC, c'est un plastique, c'est un matériau organique. Elle est un matériau qui a un carbone, qui a un hydrogène. Donc, je vais dire un quand je fais la combustion, soit complète ou incomplète, la combustion d'IL, je le fais PVC, fait polyvinyl chloro, polychlorovinyl. Il y a une mutualité de chlorovinyl. Polychlorure vinyle, donc le PVC, le PVC est là, fil carbone, hydrogène, fil chlore. Alors, la combustion dialogue, je peux observer un dégagement des gaz. CO2, qui atteint le CO2. Le CO2, il conduit à l'effet de serre. Effet de serre. Les rois, donc la température de la planète, il va augmenter. La combustion, donc, c'est le CO. C'est un gaz toxique. Gaz toxique. L'équipe de l'âge. Et ce qui est le chalaya d'ammonium. Il peut aussi donner le HCl, c'est le chlorure d'hydrogène. Chlorure d'hydrogène. Aussi, c'est un gaz toxique qui peut. Tu es. Oui, si j'ai fait la combustion de PS, le PS, il va donner quoi? Voilà, je peux observer le CO2, c'est le dioxyde de carbone, le fil de cire, et SO2. Le SO2, c'est le dioxyde de soufre. Voilà, dioxyde de soufre. Aussi, c'est un gaz qui conduit à la mort, donc on doit éviter ça parce que c'est très dangereux d'avoir fait la combustion des matériaux organiques. Donc parfois, on observe que les gens, quand l'ardoui est en NS, qui hapent, ils ont l'ardoui, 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 دونك الاحتراق ديالهم يقدر يؤدي الى القتل ديال الاشخاص عن طريق تسرب غازات سامه كما قلنا كلور الهيدروجين وحاد اكسيد الكربون ثاني اكسيد الكربون وثاني اكسيد الكبريت اي اكزيست ان اوتر تيب اللي هو النيلون نيلون نيلون اللي كدير لا كونكسيون ديالو تيعطي واحد الغاز اللي هو تري دونجورون سي لو اتش سي ان هاد لو اتش سي ان سابيل لو سيانور سيانور ديدروجين هاد لو غاز هذا ديال الدروجين خصني نديرو اتونسيون دونك فيه التمارين اش كيعطيك كيقول لك مثلا عندنا اش سي ال اذا هاد لا ماتيغ واش هي بي في سي لا بي اس اش سي ال فيها سي ال جات من الكلورير بولي كلورير فينيل هاد لو بي اس اللي هو بولي ستيرين يعني متعدد الاستيرين لو نيرون فيها اش سي ال دونك اذا عطاك اش سي ال راه الاصل ديالو هو نيرون دونك شنو هي تنصحك تقول لك مثلا كيس كون دوا فير بور ايفيتي هاد لي دونجي ديال لا كومبيسيون ديال لي ماتيريو بوغ تديرو لو روسيكلاج دونك شنو هي الروسيكلاج كون بون بار دو روسيكلاج روسيكلاج هي اعادة التدوير دونك بعض المرات كتلقى بعدنا بعض المواد كدير على واحد العالم بحال هكا وكيكون مثلث وعاود مثلث بحال هكا دوار هادي كتعني هادي روسيكلاج يعني هذا نقدر اعاده الدوار ندير ليه اعاده التصنيع غو فابريكي
هاد لو ماتيريو باش نخدم به في حاجات اخرين. نقدر مثلا كعلاج نقي نجلو وندير لهم حاجه اخرى. راه كيخصني عمليه الفرز، ندير عمليه الفرز. حنايا في اوروبا تيخدموا، هنا في المغرب حاجه ما كايناش. في اوروبا تقرا ان كاينه مركزه البلاستيك، مركزه الدجاج، مركزه ديال لي زاليمون او المخلفات ديال المواد الغذائيه. تيعزل الشخص، كيعزل تلقائيا وكيحط لهم داكشي المقاد. حنا عندنا هنايا التكلفه ديال الفرز واعاده الانتاج كتكون غاليه. لو كيقول لك الانسان اللهم حرق وتهنا، مي فو ايفيتي هاد القضيه ديال لا كومبيسيون، الحرق ديال هاد انو فو با بغيلي هاد لي ماتيريو اوغانيك. دونك هذا فيما يخص الدرس. اشكركم على حسن المتابعه، دمتم في رعايه الله وعافيه.